بھائی صاحب، یہ کتنے گیئر کی گاڑی ہے؟ ہاں؟ کتنا گیئر ہوتا ہے اس میں؟ 10۔ 10 گیئر۔